بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 17-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك رامىزان ئېيىنىڭ ھارپا كۈنىدىن باشلاپ ھەر كۈنى خىلمۇ خىل تېمىلار بىلەن ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتقان پروگراممىمىز ئوخشاش شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ. خىلمۇ خىل مەزمۇنلىرى بىلەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا ھەش-پەشتىگىچە بۇ رامىزان بىلەنمۇ خوشلىشىش، رامىزاننىڭ ئىككىنچى يېرىمىنىڭ ئاخىرلىشىش ئالدىدا تۇرۇپتىمىز. تېخى تۈنۈگۈن كىرگەندەك قىلغانتۇق، مانا بىز بىلەن خوشلىشىش ئالدىدا تۇرۇپتۇ. رەببىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كۈنلەردە، بۇ مۇبارەك ئايدا قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى ئۆز دەرگاھىدا ھەقىقىي خالىس شەكىلدە قوبۇل قىلىنىپ، بەخت-سائادەتلىك مۇئمىنلەرنىڭ قاتارىغا كىرىپ كەتكەن ئاشۇ بەختلىك مۇئمىنلەرنىڭ قاتارىدىن قىلىشىنى ئاللاھتىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. ئەلۋەتتە، خىلمۇ خىل سۆزلەنگەن مۇشۇ تېمىلار، ماۋزۇلارغا لايىقىدا ئەمەل قىلىش نېمىتىنى، بۇنى ئاتا قىلىشنى ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىس ۋەكىلى مەھمۇتجان داموللانى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن-كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ، سوئاللار بولسا، سورىشىڭلارنى، پىكىر بولسا بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بۈگۈنكى تېمىمىز ئېلانىمىزدا بەرگەندەك، سەل قارالغان گۇناھ دەپ ماۋزۇ قويدۇق. نېمىشقا دېگەندە، ئەمدى ھەممىمىزگە مەلۇم، رەسۇلۇللاھنىڭكى، رەسۇلۇللاھقا ناھايىتى جاۋامىئۇل كەلىم، يەنى ناھايىتى قىسقا سۆز سۆزلەش، ئەمما ئۇنىڭ مەنىسىنى ئاچسىڭىز، ئاچسىڭىز تۈگىمەيدىغان بىر نېمەت، قابىلىيەت بېرىلگەن ئاللا تەرىپىدىن. كەفا بىل مەرئى ئىسمەن دەپ باشلانغان رەسۇلۇللانىڭ خىلمۇ خىل سۆزى بار، يوليورۇقى بار. بىر ئىنسان ئۈچۈن يېتەرلىك گۇناھ شۇنى، شۇنى، شۇنى قىلغان. ئەگەر بىر ئىنسان، بىر مۇئمىن شۇنى، شۇنى قىلسا، شۇنى قىلغانلىقى ئۇنىڭ ئۈچۈن يېتەرلىك گۇناھ دەپ، شۇ شەكىلدە، مۇشۇ فورماتتا باشلانغان ھەدىس، سۆزى بار رەسۇلۇللاھنىڭكى. ئەلۋەتتە، بىر پروگراممىنىڭ ئىچىدە بۇنداق رەسۇلۇللاھنىڭ ئاشۇ شەكىلدە قىلىنغان ھەر بىر ھەدىسىنى بىر پروگرامما قىلساق، يەتمەيدىغان دەرىجىدە كەڭ مەنىلەرگە ئىگە، ئەلۋەتتە. ئەمما كۈنلەر ئاز، رامىزان ئاخىرلىشىش ئالدىدا. پروگراممىنىڭ ۋاقتى قىسقا بولغاچقا، شۇ قىسقا ۋاقتىمىزغا قانچە سىغدۇرالىساق قىسقارتىپ تۇرۇپ، خەلقىمىزگە بىر ئاز رەسۇلۇللاھنىڭ بۇ سۆزلىرىنىڭكى مەنىلىرىنى چۈشەندۈرەلىسەك دېگەن ئۈمىدتە بۈگۈن بىز پەقەت مۇشۇ شەكىلدە باشلانغان رەسۇلۇللاھنىڭ ئىككى ھەدىسى ئۈستىدە توختىلىمىز. يەنى ئاتا-ئانىنىڭ مەسئۇلىيىتى ۋە ھەر ئاڭلىغاننى جەمئىيەتتە سەل قارالغان، نېمىشقا سەل قارالغان گۇناھ دېسەك، نۇرغۇنلىرىمىز ئاڭلىغاننى دىققەتسىزلىكتىن سۆزلەيدۇ ھەممە يەردە، سورۇندا. بۇ ئىشەنچلىكمۇ، ئىشەنچلىك ئەمەسمۇ، توغرا سۆزمۇ، نۇرغۇن گەپلەر، تېگى يوق گەپلەرنىڭ جەمئىيەتتە تارقىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەم ئاتا-ئانىنىڭ مەسئۇلىيىتىغىمۇ، نۇرغۇن ئاتا-ئانىلار پەقەت بالىنى چوڭ قىلىپ قويساق، كىيىمىنى پۈتۈن قىلساق، قورسىقىنى توق قىلساق، شۇنىڭ بىلەنلا ئاللاھنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىم تۈگەيدۇ دەپ، سەل قارىلىپ قىلىۋاتقان مەسىلىلەر جەمئىيەتتە. ھەر بىر مۇئمىن دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلە بولغان بۇ ئىككى ئاساسلىق تېمىنى بۈگۈن ۋاقتىمىز مۇشۇ يەتكەنچە توختىلايلى دەپ ئولتۇرۇپتۇق. ھۆرمەتلىك ئۇستاز، ئۇنداق بولسا ئالدى بىلەن مۇشۇ ئاتا-ئانىنىڭ مەسئۇلىيىتىنىڭ نەقەدەر چوڭلۇقىنى بىلدۈرگەن رەسۇلۇللاھنىڭ «كەفا بىل مەرئى ئىسمەن» دېگەن ھەدىس بىلەن باشلانغان شۇ ھەدىستىن باشلاپ چۈشەندۈرگەن بولساق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رامىزاننىڭ قېلىپ قالغىنىنى تېخىمۇ ئاللاھقا يېقىن ئۆتۈشكە ئاللا نېسىپ قىلسۇن. ئامىن. تېخىمۇ بۇ كۈنلەرنى غەنىيمەت بىلىپ، ياخشى پايدىلىنىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دوزاختىن ئازاد قىلغان بەندىلەر بولۇشقا ھەممىمىزنى نېسىپ قىلسۇن. ئامىن. مۇشۇ رامىزاننىڭ پەزلى ۋە مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ رامىزاندا قىلغان دۇئالىرىنىڭكى بەرىكەتلىرى بىلەن ۋەتىنىمىزدىكى خەلقىمىزنىڭ بېشىدىكى زۇلۇمنى كۆتۈرۈشكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسۇن. ئامىن. يۇقىرىدا سىلەر ئوتتۇرىغا قويغان ھەدىس مەسىلىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «كفى بالمرء إثما أن يضيع ما يعول» دېگەن ھەدىسى. يەنى بىر ئىنسانغا نىسبەتەن يېتەرلىك گۇناھ ئۆزىنىڭ ئائىلىسىنى، ئۆزى ئىگە بولغان كىشىلەرنى زايە قىلىۋېتىشى دېگەن ھەدىس. بۇ يەردە ئۆزى ئىگە بولغان بىر شەخسكە نىسبەتەن ئۇ كىملەر دېسە، ئەڭ بىرىنچى بولاپ ئۆزى، ئاندىن ئايالى ۋە بالىلىرى، ئاندىن يېقىن ئۇرۇق-تۇغقانلىرى. خوش. يەنى كىم بىز ئۇنىڭغا ئىگە بولالايدىغان، ئۇنىڭغا گېپىمىز ئۆتىدىغان ئادەم بولىدىكەن، بۇلارنى زايە قىلىۋېتىش دېگەنلىك، بىرىنچى بولاپ بۈگۈنكى كۈندە ئىنسانلارنىڭ كۆپ قىسمى ئادەتتە ھەممە ئادەم بالىلىرىمىز ياخشى ئوقۇسا، ياخشى ئادەم بولسا، ياخشى يەردە ئىشلىسە، ئوبدان مائاش ئالسا، تۇرمۇشىنى خاتىرجەم ئۆتكۈزسە، بىز قىجىلانىدىغاندەك قىجىلانمىسا، بىز مەسىلەن تۇرمۇشتا مۇنداق قىينالدۇق، نېمىشقا ياخشى ئوقۇمىغانلىقىمىز ئۈچۈن، ئوبدان يەرگە خىزمەتكە ئورۇنلىشالمىغانلىقىمىز ئۈچۈن، قارا كۈچ بولاپ ئىشلەپ، تۇرمۇشتا مۇشۇنداق قىجىلىنىۋاتىمىز. بالىلىرىمىزنى بىز ناھايىتى دوختۇرلۇقتا بولامدۇ، مەسىلەن، يەنى قايسى كەسىپتە يۇقىرى مائاش ئېلىپ، تۇرمۇشىنى خاتىرجەم ئۆتكۈزىدىغان، تۇرمۇشتا ھېچقانداق بىز قىجىلانغان قىيىنچىلىقنى بېشىدىن ئۆتكۈزمەي ياشىسىكەن دەپ، پۈتۈن ئىنسانىيەت مۇشۇنى ئارزۇ قىلىدۇ دۇنيادا. خوش. مۇسۇلمانمۇ ئوخشاش بۇنىڭدا، مۇسۇلمان بولمىغانلارمۇ شۇ ئوخشاش ئەمدى. ھەممە ئادەم، ھەر قانداق ئاتا-ئانا ئۆزىدىن بالىلىرىنىڭ تۇرمۇشىنىڭ ياخشى بولۇشىنى، ئۆزىنىڭ ھاياتىدىن بالىلىرىنىڭ تۇرمۇشىنىڭ باياشات بولۇشىنى ئارزۇ قىلىدۇ. بۇ ئىنساننىڭ تەبىئىتىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈۋەتكەن بىر مۇھەببەت ئەمدى. ھەر تەرەپتىن ئۆزىنىڭ بالىلىرىنىڭ ئۆزىدىن ياخشى بولۇشىنى ئارزۇ قىلىدۇ. بۇنداق خىيال قىلىشنىڭ ئۆزى خاتا بىر ئىش ئەمەس. يەنى ئىنسان ئۆزىنىڭ بالىلىرىنىڭ ئۆزىدىن ئەۋزەل، ياخشى بولۇشىنى ئارزۇ قىلىشى، بۇ خاتا ئىش ئەمەس. لېكىن خاتا نەدە دېسە، بىز بالىلارنىڭكى ھاياتى دۇنيادا، يەنى مۇشۇ دۇنيادا تۇرمۇشىنى خاتىرجەم ئۆتكۈزۈشكە، ئىقتىسادىي تەرەپتىن باياشات ياشاشقا كۆڭۈل بۆلۈپ، بۇ بالىنىڭكى ئاخىرەتتە ئەھۋالى نەگە بارىدۇ؟ بۇنى تاشلاپ قويۇشنىڭ ئۆزى، بۇنىڭ بىلەن كارى بولماسلىقنىڭ ئۆزى خەتەر مۇشۇ يەردە مانا. يەنى زىيان مۇشۇ يەردىن كېلىپ چىقىدۇ. ئەمەلىيەتتە بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسىنى ئەسلىسەك ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇ ھەقتە نۇرغۇن ئايەتلەردە بىزگە بۇ بالىلارغا كۆڭۈل بۆلۈش، لېكىن بۇ كۆڭۈل بۆلۈشنىڭكى دۇنيادىن بەكرەك ئاخىرەتكە مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە بايان قىلغان. خوش. شۇ ئايەتلەرنىڭ بىرى، مەسىلەن، يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. ئى ئىمان ئېيتقان مۆمىنلەر، سىلەر ئۆزۈڭلارنى دوزاختىن قۇتقۇزۇشقا تىرىشچانلىق قىلىڭلار، ھەرىكەت قىلىڭلار. ئۆزىنى دوزاختىن قۇتقۇزۇش نېمە بىلەن بولىدۇ دېسە، ئاللاھنى ياخشى تونۇش بىلەن، ئاللاھنى سۆيۈش بىلەن، ئاللاھنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرۈش بىلەن، ئاللا بۇيرۇغان ئىشلارنى قۇدرىتىنىڭ يېتىشىچە قىلىش بىلەن، چەكلىگەن ئىشلاردىن يېنىش بىلەن بولىدۇ. ئۆزىمىزنى دوزاختىن ساقلاش. بالىلىرىڭلارنى، ئائىلەڭلارنى دوزاختىن ساقلاڭلار دېدى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە. ئائىلىنى دوزاختىن ساقلاش نېمە بىلەن بولىدۇ دېسە، بۇ ئائىلىنى، يەنى بالىلارنى، ئايالنى ئىسلام ئاساسىدا تەربىيەلەش بىلەن، ئۇلارنى تەبىئىي دۇنيادا ياخشى ياشاشقا تىرىشچانلىق قىلىشقا ئۈندەيلى، ياخشى ئوقۇتايلى. خوش. ھەممە ئىشنى قىلىلى. لېكىن ھەممىدىن بۇرۇن بالىلارنىڭ زېھنىگە، بالىلارنىڭ ئەقلىگىچۇ، بالام، ما دۇنيا بىز مەڭگۈ ياشايدىغان دۇنيا ئەمەس. بۇ يەردە مەنمۇ كېتىمەن، سەنمۇ كېتىسەن، بالام. يا 50 يىل ياشايمىز، يا 100 يىل ياشايمىز، جىق ياشىساق. ما قىيامەت دەيدىغان بىر كۈن بار. ما دۇنيانىڭ ئاخىرىتى بار. ئۇ يەردە ھېساب بار. ھەممە ئىشقىچۇ بىز ھېساب بېرىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن، بالام، بىز مۇسۇلمان، ئاللاھنى تونۇغان، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن ئىنسانلار. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ھەممىدىن بۇرۇنچۇ مۇسۇلمان بولاپ ياشىشىمىز، ئىسلامنىڭ ھۆكۈملىرى، ئىسلامنىڭ ئەخلاقى، ئىسلامنىڭ ھۆكۈملىرى ئىچىدە ياشىشىمىز بىزنىڭكى مەڭگۈلۈك ھاياتتا نىجاتلىققا ئېرىشىشىمىزنىڭ بىردىنبىر يولى مۇشۇ، بالام، دەپ كىچىكىدىن باشلاپ ئاللاھنى، ئاللاھنىڭ رەسۇلىنى تونۇتۇپ، ئاللاھنى ياخشى كۆرىدىغان، ئىسلامنى ياخشى كۆرىدىغان، قۇرئاننى ياخشى كۆرىدىغان مۇشۇنداق تەربىيەلىيەلىگەن ۋاقىتتىچۇ، ئاندىن بۇ بالىنىڭ بىز ھەقىقىي بەخت سائادىتى ئۈچۈن تىرىشچانلىق قىلغان، ۋە دوزاختىن قۇتقۇزۇپ قېلىشقا ھەرىكەت قىلغان، كۈچ چىقارغان بولىمىز. ئەگەر ئۇنىڭ بىلەن كارىمىز بولماي قالسىچۇ دېسە، بىز ئۇ چاغدا پەقەت بالىنىڭكى ماددىي ھاياتىنى، يەنى دۇنيالىق قىسقىغىنە ھاياتىنى باياشات ياشاشقا، ياشىتىشقا كۈچ چىقارغان، لېكىن ئاخىرىتى بىلەنچۇ كارىمىز بولمىغان بولۇپ قالىمىز. بۇ چاغدا دوزاختىن ئۇلارنى ساقلاپ قالغان بولالمايمىز، بەلكى دوزاخقا ئىتتىرىۋېتىشكە سەۋەبچى بولغان بولۇپ قالىمىز. شۇڭا بىزگە قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىزنىڭ تەۋسىيە قىلىش ئارقىلىق بىزگە ئۆگەتكەن ئايەت قايسى دېسە، «وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا.» ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن ئائىلەڭنىچۇ ناماز ئوقۇشقا بۇيرۇغىن. ئاشۇ نامازنى ئوقۇشقا سەن ناھايىتى چىدامچان بول. يەنى ئائىلەڭنى نامازغا ئوقۇتۇشقا بۇيرۇپ، سەن زېرىكىپ قالما دېمەكچى ئەمدى. ئىزچىل بول. مەسىلەن، بالىلىرى بارلار بىلىدۇكى، بالىلىرىنى نامازغا ئوقۇتۇش، مەسىلەن، بومدات نامىزىغا ئاجايىپ تەس ئەمدى. مۇشۇ 7، 8، 10 ياشقا كىرگەن، 13 ياشقا كىرگەن بالا دېگەندە ئادەم نەچچە قېتىم توۋلىغان ۋاقىتتا ئاران ئويغاتقىلى بولدى ئەمدى. «واصطبر عليها» دېگىنى شۇ ئەمدى. ئىككى قېتىم، ئۈچ قېتىم توۋلاپ قويۇپ، ئاي، قوپمىدى، ئۆزىگە. قىيسا ئۆزىگە قىلىدۇ دەپ كارىمىز بولمىسىچۇ؟ قانداق بولىدۇ دېسە، ئۇ بالا ئۇيقۇدىن ئويغىنىپ، ناماز ئوقۇپ چوڭ بولمايدۇ. كىچىك ۋاقتىدا. چوڭ بولمىغاندىن كېيىن بىز ھەر قانچە قىلساقمۇ، ئۇنى ناماز ئوقۇيدىغان قىلالمايمىز. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ پەيغەمبىرىمىزنىچۇ دېسە، ئائىلەڭنى بۇيرا، ئۇنىڭدىن كېيىن «واصطبر عليها». سەن مۇشۇ نامازنى ئوقۇتۇش ئۈچۈن ناھايىتى چىدامچان بول. قەتئىي زېرىكىپ قالما. مۇستەھكەم تۇر، دەۋاتىدۇ. بۇنىڭدىن بىز نېمىنى ئالىمىز دېسە، مەيلى ناماز، مەيلى باشقا تائەت ئىبادەت، مەيلى قۇرئان يادلاش، مەيلى ھەر قانداق ئىشتا ناھايىتى ئىزچىل بولاش. ئاسان زېرىكىپ قالماسلىق. نېمە بولسا بولا. ئاينىدا بەزى ئاتا-ئانىلار بار. بەزى ئاتا-ئانىلار بار، ئەپسۇس، بالىلىرىنى بۇيرۇيدۇ. بىر قېتىم بۇيرۇيدۇ، ئىككى قېتىم بۇيرۇيدۇ، بەش قېتىم، 10 قېتىم بۇيرۇيدۇ. شۇنىڭ بىلەن قىلمىسا، نېمە بولسا بولسۇن. نېمە كارىم مېنىڭ؟ بۇ دوزاخقا كىرسە ئۆزى كىرىدۇ، جەننەتكە كىرسىمۇ ئۆزى كىرىدۇ دەپ، كارى بولماي تاشلىيتۇرغانچۇ ئەھۋال بار. بۇ بىر ئاتىغا نىسبەتەن قەتئىي توغرا يول ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبىرىمىزنى نېمە دېدى؟ دېدى، «واصطبر عليها» دېدى. پەيغەمبەرنى ئاشۇنداق چىدامچان بولۇشقا، سەبرى قىلىشقا بۇيرۇدى. ئۇنداق بولغاندىكىن بىز شۇ پەيغەمبەرنىڭ ئەۋلادى بولغان ئىكەنمىز، قانداق قىلىشىمىز كېرەك دېسە، بۇنداق ئىشلاردا ئاجايىپ چىدامچان بولۇش، سەبرچان بولۇش، شۇنىڭ بىلەن بىرگە قەتئىي كۈچ ئىشلىتىپ، قاتتىق قوللۇق قىلىپ، مەن بالىنى ئادەم قىلىمەن دېيىش، بۇ توغرا ئۇسلۇب ئەمەس. بولۇپمۇ بۈگۈنكى كۈندە. بۈگۈنكى كۈندە چۈنكى بالىلىرىمىز كىچىكىدىن باشلاپ مەكتەپتىچۇ دېسە، بالىلار ھەققى، بالىلار ھوقۇقىنى ئۆگىنىپ چوڭ بولىدۇ. مەيلى ئۇنىڭ نۇرغۇن توغرا تەرەپلىرى، نۇرغۇن خاتا تەرەپلىرى بولسۇن. كىچىكىدىن باشلاپچۇ، ھەتتا مەكتەپلەردە ھەممە يەردە دېگۈدەك، ئاتا-ئاناڭ ساڭا بېسىم قىلامدۇ، ئۇرامدۇ، تىللامدۇ، ئۇچى-بۇچى دەپ مۇشۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىدىيەلەر كاللىسىغا سىڭىپ چوڭ بولىدۇ. بۇنداق ۋاقىتتا كىچىك ۋاقتىدىچۇ دېسە، بالىنى خۇسۇسەن، 7، 8 ياش، 10 ياش ۋاقىتلىرىدا كۈچ يېتىدىغان ۋاقىتتا ئۇرۇش، مەسىلەن، ناماز ئوقۇمىدىڭ دەپ ئۇرۇش، قۇرئان يادلىمىدىڭ دەپ ئۇرۇش، مەسىلەن، باشقا يا ماندا پالان يەرگە ئۆيدىن سوماي چىقىپ كېتىپسەن دەپ ئۇرۇش، ما ئارقىلىق قاتتىق قوللۇق بىلەن تەربىيەلىگەن ۋاقىتتا بۇ بالا چوقۇم خەپ دەپ چوڭ بولىدۇ ئەمدى. خەپ. نۇرغۇن بالىلار شۇنداق دەيدىكەن، 18 ياشقا كىرەمەن ھامىنى. 18 ياشقا كىرگەندە ئۇنى قىلىدۇ. چۈنكى قانۇنىي تەرەپتىن 18 ياشقا كىرگەن ۋاقىتتا ھازىر ھېلىقى ئۇ بىر ئەركىن ئادەمگە ئايلانغاندىن كېيىن، ئۇنى بىلىپ چوڭ بولغاندىن كېيىن، بالىلارچۇ دېسە، 18 ياشقا قاچان كىرەمەن دەپ، چىدىغانلىرى، ئاتا-ئانىسىغا كۆيۈنىدىغىنى ئاندا دەيدىغان گەپ. بولمىسىچۇ دېسە، 12 ياش، 15 ياش ۋاقىتتا ئۆيىنى تاشلاپ چىقىپ كەتكەن بىر مۇنچە بالىلار بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بالىلارنى، ئۇ بىر جىنايەتچى ئەمەس ئۇ. قۇرئان يادلاش ئۈچۈن ئۇنى ئاشۇ ئېسىپ، ئۇرۇپ، تىللاپ، ھاقارەتلەپ، ئاشۇ قۇرئاننى ئوقۇپ قالغىنىغا پۇشمان قىلدۇرۇپ، ئۇنداق يادلىتىدىغان كىتاب ئەمەس بۇ. بىزنىڭ ھاياتىمىزدا ئاشۇنداق ئىشلار جىق. ۋەتىنىمىزدىمۇ نۇرغۇن ئىشلار بولغان، چەت ئەللەردىمۇ نۇرغۇن يەردە بولىدۇ. نۇرغۇن قارى بولغان بالىلارنى بىلىمىز، يولدىن چىقىپ كەتكەن. ئەمەلىيەتتە قارى. لېكىن بۇ نېمە بولغان دېسە، قاتتىق بېسىمغا ئۇچرىغان. كىچىك ۋاقتىدا قۇرئاننى يادلىغان بىلەن تاياقتىن قورقۇپ، ئۇ قۇرئاننى يامان كۆرۈپ، بۇ دىننى يامان كۆرۈپ چوڭ بولغان. شۇنىڭ بىلەنچۇ دېسە، ئاخىرسىدا ئاندىن چوڭ بولغان ۋاقىتتا ئۇ بالا دادىسىنىڭمۇ كۈچى يەتمەيدۇ، ئانىسىنىڭمۇ كۈچى يەتمەيدىغان كۈنلەر كېلىدۇ. كىچىك ۋاقتىدا كۈچى يەتكەن بىلەن چوڭ بولغاندا كۈچى يەتمەيدۇ. ۋاقتى كەلسە دادىغا ھەتتا قول ئېتىشتە يانمايدۇ. يولدىن چىققاندىن كېيىن ئۇ بالا. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىنى خاتا چۈشىنىدىغان ئىش بار. پەيغەمبىرىمىز بالىلىرىڭلارنى 7 ياشقا كىرگەن ۋاقىتتا نامازغا بۇيرۇڭلار، 10 ياشقا كىرگەندە ئوقۇمىسا ئۇرۇڭلار دەپ. ئۇرۇڭلار دېگەن پەيغەمبىرىمىزنىڭكى بۇ ھەدىسى، مەسىلەن، ئاياللارنى ئۇرۇڭلار دېگەن نېمە بار ئايەتتە. بۇ ھېلىقى بوكسچىدەك قانىتىپ، كۆكەرتىپ، جاراھەتلەندۈرگۈدەك، يىقىلغۇدەك، ھوشىدىن كەتكۈدەك ئۇرۇڭ دېگەن گەپ ئەمەس ئەمدى بۇ. بۇنى توغرا چۈشىنىش لازىم. پەيغەمبىرىمىز شەرھلەپ نېمە دېدى دېسە، بۇ ئۇرۇش ئەدەپلەش ئۇرۇشى بولۇش لازىم. جازالاش ئۇرۇشى ئەمەس. ئەدەپ ئۆگىتىش. شۇڭا پەيغەمبىرىمىز مىسۋاك بىلەن، مەسىلەن، چاقچاق قىلغاندەك. ھە، مىسۋاك بىلەن ئۇرۇپ قوي. مىسۋاك بىلەن ئادەتتە 10 سانتى كېلىدىغان نەرسە قانچىلىك ئوغۇنى بولىدۇ؟ مەسىلەن، شۇ ئالىملىرىمىز ئىز قالدۇرمىغۇدەك، يەنى ئۇرۇش ئىز قالدۇرمايدىغان، جاراھەتلەندۈرمەيدىغان دەرىجىدە يەڭگىل بولۇشى كېرەك دېگىلى كېلىدۇ. يەڭگىل بولۇشى كېرەك. ھەتتا بىر ئادەم، مەيلى ئۆزىنىڭ ئايالى ياكى بالىسى، ئۇرسىمۇ تۈزۈلمەيدىكەن. ئاشۇنىڭغا ئىشەنچىسى باركەن. ئۇرسىمۇ كارغا كەلمەيدىكەن. يا تولا تاياق يەپ، تاياقتىن قورقماس بولۇپ كېتىپتۇ، مەسىلەن. پەرۋا قىلماس بولۇپ كېتىپتۇ. ياكى تەبىئىتىدە زادى ھېلىقى ئۇ ئىشتىن زېرىكىپتۇ. ئۇرغانغا ئۇ كار قىلمايدىكەن. ئەھمىيىتى بولمايدىكەن. مۇشۇنى بىلىپ تۇرۇپ ئۇرۇشنىڭ ئۆزى ھارام دېگۈلۈك. يەنى چوقۇم ئۇرۇش قاچان ھالال بولىدۇ دېسە، ئازراق ئاشۇنداق چېكىپ قويۇش بىلەن، يا بىر مۇتىۋېلىش بىلەن، قورقۇتۇپ قويۇش بىلەن، يا مىسۋاك بىلەن ئۇرۇپ قويۇش بىلەن، ئاشۇ سەل ھېيىقىپ تۈزىلىش ئىمكانىيىتى بولسا، تۈزىلىش ئېھتىماللىقى بولسا، ئاشۇنىڭغا ئۇرماقچى بولغان مەيلى دادا ياكى ئەر ئىشەنچىسى بولسا، مۇشۇنچىلىك ئەدەپلەش بىلەن ئادەم بولىدۇ ما خوتۇن ياكى ما بالا دەپ ئىشەنچىسى بولسا، شۇ ۋاقىتتا ئۇرۇش دۇرۇس. لېكىن ئۇرۇش ۋاجىپ ئەمەس. سۈننەت ئەمەس. پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ خوتۇنلىرىنى بولسۇن يا بىر بالىلىرىنى بولسۇن ئۇرۇپ باقمىغان. پەقەت ئاللاھنىڭ دۈشمەنلىرىنى ئۇرۇش مەيدانلىرىدا ئۇرغان. مۇسۇلمانلىرىدىن مەيلى ئەنەس رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، مەن پەيغەمبىرىمىزگە 10 يىل خىزمەت قىلدىم. 10 يىل خىزمەت قىلىش جەريانىمدا كىچىك ۋاقىت ئىدى. قۇلنىڭ ئورنىدا خىزمەت قىلغىلىق ئەمدى. رەسۇلۇللا ماڭا بىر قېتىم كايىپ باقمىغان. ئۇرۇشتىن سىرت قەتئىي ئۇرۇپ باقمىغان. لېكىن كايىپ خاپىلاپ، ۋاي نېمە، پالان ئىشنى نېمىشقا ئانداق قىلدىڭ، پالان ئىشنى نېمىشقا مانداق قىلمىدىڭ دەپ باقمىغان دەپ سۈپەتلىگەن پەيغەمبىرىمىزنى. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ بالىلارنى تەربىيەلەش مەسىلىسىدە چوقۇم بۇ بالىلارغا ئەڭ تەسىر قىلىدىغان نەرسە، بىرىنچى ئاتا-ئانا ئۆزىنىڭ ئۈلگە بولۇشى، نەمۇنە بولۇشى، بۇ بەك مۇھىم. نۇرغۇن ئاتا-ئانا ئۆزى نامازدىن بىخۇد ياكى نۇرغۇن ئەسكى ئىشلارنى قىلىپ تۇرۇپ، مەسىلەن، ئۆزى تاماكا چېكىپ تۇرۇپ، بالىلارنى تاماكا چەكمە دەيدىغان ئادەملەر بولىدۇ. مەسىلەن، ئۆزى مۇمكىن نامازنى ئوقۇپ ئوقۇماي، بالىلىرىنى ناماز ئوقۇ دېيىشى مۇمكىن. بۇ تەسىر قىلمايدۇ. ئۆزى تاماكا چەككەن ئاتا-ئانىنىڭكى بالىسى كۆپىنچە ھالەتتە چوقۇم تاماكا چېكىدىغان بولۇپ چوڭ بولىدۇ. ئۆزى ناماز ئوقۇمىغان ئادەمنىڭ بالىسىنىڭ ناماز ئوقۇيدىغان بولۇپ چوڭ بولۇشى، ئاللا ھىدايەت قىلسا بولىدۇ ئەمدى، باشقا بىر ياخشى ئادەملەر بىلەن ئارىلىشىپ قېلىپ. بولمىسىچۇ، ئۇمۇ تەس. شۇنىڭ ئۈچۈن ھەممىدىن ئەڭ بىرىنچى ئۇسلۇب نېمە دېسە، ئاتا-ئانا ياخشى ئۈلگە بولۇشى. ئەر-ئايال ئىككىسى ئۆزئارا مۇناسىۋەتتە بالىلارغا ئۈلگە بولۇشى. جېدەلدىن، خاپىلىقتىن، ئۇرۇشتىن ئائىلىچۇ يىراق بولۇشى. ھەرقانچە ئىش بولسىمۇ، چوقۇم ھېچ بولمىدى دېگەندە بالىلار يوق يەردە تالىشىدىغان گەپ بولسا تالىشىپ، بالىلار بار يەردىچۇ دېسە، بالىلارنىڭ پسىخىكىسىغا تەسىر كۆرسىتىدىغان جېدەللەرنىڭ ئۆيدە بولماسلىقى، ھەرقانداق ياخشى ئىشتا ئۈلگە بولۇشى، يامان ئىشتىمۇچۇ ئۈلگە بولۇشى، يەنى يامان ئىشنى قىلماسلىقى بىلەن ئۈلگە بولۇشى لازىم. ئاندىن ئىككىنچى بولاپ، بۇ بالىلارغا كىچىكىدىن باشلاپچۇ، ھېلىقى ما بالا ئەمدى تېخى 6گە كىردى، 7گە كىردى ئەمەس. ئاشۇ 3-4 ياش ۋاقتىدىن باشلاپ بۇ بالىلارغا ياخشى كىتابلارنى ئوقۇپ بېرىش، ياخشى گەپنى قىلىش، بۇ دىننى تونۇتۇش، ئاخىرەتنى تونۇتۇش، ئىسلامنى تونۇتۇش، مۇشۇ ئاساستىچۇ دېسە، قەتئىي ھېلىقى زورلۇق بىلەن ئەمەس، مەجبۇرلاش بىلەن ئەمەس، ئۇرۇپ تىللاش بىلەن ئەمەس، بەلكى بالىلارنى رىغبەتلەندۈرۈش، مۇكاپاتلاش، ئاشۇ قىلماقچى بولغان ئىشنى سۆيدۈرۈش، ئۇنى ياخشى كۆرۈپ تۇرۇپ قىلىدىغان مۇشۇنداق مۇھىتنى ھازىرلاشقا ئاتا-ئانا كۈتۈش لازىم. بولۇپمۇ ئانا بەك كۈتۈش لازىم ئەمدى. دادا كۆپىنچە ھالەتتە سىرتتا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئانىچۇ بۇنىڭ ئالاھىدە كۈچ چىقىرىشى ھەممىدىن مۇھىم ئەمدى. مۇشۇنداق بولغان ۋاقىتتا، بالا، شۇڭا، سەلەپلەر دەيدۇ، بەزىلەر ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ گېپى دەپمۇ ئوتتۇرىغا قويغانلىرىمۇ بار. بالىلارنىڭ ھاياتىنى ئۈچكە بۆلگەن ئەمدى. لاعبهم سبعا دەيدۇ. دېگىنى 7 ياشقا كىرگۈچە سەن بالىلارنى ئوينات. ئوينا ئۇ بالا، ئوينىسۇن. راھەت ئالسۇن. ئاندىن أدبهم سبعا دەيدۇ. يەنى كېيىنكى 7 ياشتىن 14 ياشقا كىرگۈچىچۇ دېسە، بالىلارغا ئەدەپ-ئەخلاق ئۆگەت. ما توغرا، ما خاتا بالام دەپ ئەدەپ-ئەخلاق ئۆگەت. ئاندىن 14 ياشتىن 21 ياشقا كىرگۈچىلەكچۇ دېسە، بالىلار بىلەن دوست بول دەيدۇ. يەنى ئۇ بالاڭ سېنىڭكى 14 ياشتىن كېيىن ئاتا-ئانىنىچۇ، قىز بولسا ئانىسىنى، ئوغۇل بولسا دادىسىنى بىر دوستتەك كۆرەلەيدىغان. دوستتەك كۆرەلەيدىغان دېگىنى نېمە دېگەن گەپ دېسە، ئۆزىنىڭ ئىچىدىكى سىرلىرىنى دېيەلەيدىغان. دېيەلەيدىغان. بۈگۈن مۇنداق ئىشقا دۇچ كەلدىم. مەسىلەن، ھەتتا مەيلى ئىش، ئۇ دۇچ كەلگەن ئىش خاتا بولسۇن، توغرا بولسۇن. ئاشۇنى دېيەلەيدىغان، ئانىسىغا قىز، دادىسىغا ئوغۇل مەسلىھەت سالالايدىغان مۇشۇنداق مۇھىتنى يارات دەيدۇ. 21 ياشقا كىرگەندىن كېيىنچۇ، ئاشۇنداق تەربىيەلىيەلىسەڭ ئۇ بالىنى ئەركىن قويۇۋەت. ئۇ بالىچۇ ئېگىز-پەس بولمايدۇ دېمەكچى. ئاشۇنداق ياخشى تەربىيەلەپ، دوستلىشىپ، ئەدەپ ئۆگىتىپ، ئالدىنقى 7 يىلدا، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن دوستلاشساڭچۇ، ئاينىدا چوڭ بولساڭ، ئۇ بالىنىچۇ ئەركىن قويۇۋەتسەڭ، ئۇ سەن خاتىرجەم بولساڭ بولىدىغان بالا بولۇپ چوڭ بولىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئەمدى مۇشۇ دوستلىشىش مەسىلىسى ئاجايىپ مۇھىم. ھازىر بالا، مەسىلەن، ئادەتتە ئاتا-ئانىسى قورقۇپ، ئۆزى دۇچ كەلگەن بىر ئىشنى دېيەلمىسە، چوقۇم ئۆزىنىڭ دوستىغا دەيدۇ. ئۇ دوستى ياخشى بولسىغۇ، ياخشى مەسلىھەت بېرە. يامان بولۇپ قالسىچۇ؟ ئۇ چاغدا چوقۇم ئۇنى يامان يولغا باشلاپ كېتىدۇ. پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا، ئاي، ھېلىقى ياش بالىنىڭ ۋەقەلىكى، ھەر قانداق ئاتا-ئانا بۇنى ئويلىشى لازىم. پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا كېلىپ، ياش بىر بالىچۇ، يا رەسۇلاللا، ائذن لي بالزنا دەگلىك ئەمدى. ئەگەر پەيغەمبىرىمىز ئاشۇنداق گەپنى ئاڭلىسا، ئاچچىقلاپ، دەرھال ئۇنى يا تىللايدىغان، يا ھاقارەت قىلىدىغان، يا ئۇرىدىغان بىر پوزىتسىيەنى رەسۇلۇللانىڭ ئەخلاقىدىن ئۇنى ھېس قىلغان بولسا، ئۇ بالا دېيەلەمتى ئۇ گەپنى؟ مۇمكىن ئەمەس، دېيەلمەيتتى. يەنى، يا رەسۇلاللا، ماڭا زىنا قىلىشقا رۇخسەت قىل دەگلىك ئەمدى. بۇنىڭدىن ئېغىر بىر گەپ بارمۇ؟ شەرىئەتتە ئەڭ ھارام قىلغان، بۇنىڭ ھەتتا جازا بېكىتىلگەن بىر چوڭ گۇناھ ئەمدى بۇ. مۇشۇنداق بىر چوڭ گۇناھنى نېمە دەگلىك دېسە، رەسۇلۇللانىڭ يېنىغا كېلىپ، ماڭا شۇ گۇناھنى قىلىشقا رۇخسەت قىلساڭ دېگەن گەپنى دېيەلىگەن. نېمىشقا دېسە، ئا بالا پەيغەمبىرىمىزنى بىر دوستنىڭ ئورنىدا كۆرەلىگەن. مەن قەلبىمدە بار ئىشنى دېسەم بولىدۇ. دېسەم ماڭىچۇ كايىمايدۇ، خاپا بولمايدۇ، ئۇرمايدۇ، تىللىمايدۇ دەپ ئاشۇنىڭغا ئىشەنچىسى بولغاچقا، ماڭا زىنا قىلىشقا رۇخسەت قىلغىن دېگەن گەپنىچۇ دېيەلىگەن. دېگەن ۋاقىتتا پەيغەمبىرىمىزچۇ دېسە، ئۇنى ئۇرمىغان، تىللىمىغان، بەلكى ئۇنى قانائەتلەندۈرىدىغان جاۋابنى بەرگەن. سېنىڭكى ئاناڭ بىلەن باشقا بىر ئادەمنىڭ زىنا قىلىشىنى سەن قوبۇل قىلالامسەن؟ قوبۇل قىلامسەن دەپتۇ. ۋاي، ياق، مەن ئەلۋەتتە قوبۇل قىلمايمەن دېگەندىكىن، خەقمۇ ئۆزىنىڭ ئانىلىرى بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىشىنى قوبۇل قىلمايدۇ. سەن ئۆزۈڭنىڭ ئاچا-سىڭىللىرىڭ بىلەن باشقىلارنىڭ زىنا قىلىشىنى سەن قوبۇل قىلالامسەن دېسە، ۋاي، ياق، مەن ئەلۋەتتە قوبۇل قىلمايمەن دېگەندىكىن، باشقىلارمۇچۇ ئۆزىنىڭ ئاچا-سىڭىللىرى بىلەن زىنا قىلىشنى قوبۇل قىلمايدۇ دەپ چۈشەندۈرۈۋېتىپ، مەيدىسىگە قولىنى قويۇپ تۇرۇپچۇ، ئى ئاللا، ما بالىنىڭ قەلبىنى پاكلىغىن دەپ دۇئا قىلغان. شۇنىڭدىن كېيىن بۇ بالىغا دەيدۇ، زىنادىن قەبىھ بىر نەرسىچۇ كۆزىگە كۆرۈنمەيدىغان بولغان، شۇنداق قەبىھ نەرسىگە ئايلانغان. رەسۇلۇللانىڭ مۇشۇ جاۋابىدىن كېيىن. تەبىئىي ھالدا ئايال دېگەن كىم بولۇشىدىن قەتئىينەزەر، يا بىزنىڭ ئانىسى بولىدۇ، يا ئايالى بولىدۇ، يا قىزى بولىدۇ، يا سىڭلىسى بولىدۇ شۇ. دۇنيادىكى ئاياللار شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز مۇشۇ ئەقلىي، قانائەتلىنەرلىك ئۇسلۇب بىلەنچۇ بۇ بالىنى قانائەتلەندۈرگەن. بۇنىڭدىن، بۇ گەپنى قىلىشتىن مەقسەت نېمە دېسە، چوقۇم بالىلار ئاتا-ئانىسىغا ئۆزىنىڭ ھەتتا ئاشۇنداق بىر يامان ئىش كاللىسىغا كەپ قالغان بولسىمۇ، بۇنى دېيەلەيدىغان بىر مۇناسىۋەت بولۇشى لازىم. توغرا. ئۇنداق گەپنى قىلىپ بولغۇچە، مەسىلەن، بىر خاتا گەپنى قىلىپ بولغۇچە، ۋاي، مۇنداق گەپنى قىلامسەن، مەن سېنى ئانداق قىلغان تۇرسام، مۇنداق قىلغان تۇرسام دەپ ئۇنى ھېلىقى ئۇرۇپ تىللاش ئەمەس. كاللىسىغا، مۇشۇ يەردە مەسىلەن، ئاتېئىستلىق ھەققىدە نۇرغۇن نەرسىلەر كەپ قالىدىكەن بالىنىڭ كاللىسىغا. مەكتەپلەردە ئاينا ئوقۇغۇچىلار بولىدىكەن، يا بىر ئۇستازدىن بىر نەرسىنى، يا توردىن بىر نەرسىنى كۆرۈپ، قالايمىقان نەرسىلەر كېلىدىكەن. ئايدا بىر سوئال سورىسا، مەسىلەن، ئۇ سەكرەپلا، ۋوي، سەن مۇنداق گەپنى قىلامسەن دەپ ئۇنى ئۇرۇش ئەمەس. ئاتا-ئانا چوقۇم ئۆزى چۈشەندۈرەلىسە چۈشەندۈرۈش. ئەگەر چۈشەندۈرەلمىسە، بىر ئەھلى ئىلىم شۇ گەپنى، شۇ سوئالنى چۈشەندۈرەلەيدىغان بىر ئادەمنىڭ يېنىغا ئاپىرىپ، بالىنىچۇ چىرايلىق چۈشەندۈرۈش، ئۇ بالىنى قانائەتلەندۈرۈشنىڭ يولى. ئۇنى تىللىسا يا ئۇرسا، ئۇ بالا چۈشۈپ تۇرىدۇ، توغرا. ئۇ گەپنى ئىككىنچى دېمەيدۇ. لېكىن كاللىدىچۇ چوڭىيىدۇ بۇ گۇمان. بۇ شۈبھە كاللىدا يوغىناپ، يوغىناپ، ئاندىن كېيىن، ئاتا-ئانا باشقۇرالمايدىغان بولغان يەرگە كەلگەندە، ئۆزى خالىغاننى قىلىدىغان ئادەم بولىدۇ. شۇڭا ئادەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئۆگىتىپ، مۇشۇ بالىلارنىڭكى نەقەدەر، دۇئا قىلىشنىڭمۇ مۇشۇ بالىلارنىڭ ياخشى بولۇشى ئۈچۈن نېمە دېگەن دېسە، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما دەپ مۇشۇ ئايەتتىمۇ ئاللا پۈتۈن ئۈممەتنى شۇ ئۈممەتنى ئۆگىتىگلىك ئەمدى. ئى پەرۋەردىگارىمىز، بىزگە خوتۇن ئائىلىمىزدىن، بالىلىرىمىزدىن بىزنى خۇرسەن قىلىدىغان، بىزنى خۇرسەن قىلىدىغان مۇشۇنداق ئەۋلادلارنى شۇ بىزگە ئاتا قىلغىن. دېيىشى، بۇ ئەۋلادلار قاچان خۇرسەن قىلىدۇ؟ دۇنيادا تەبىئىي ھالدا ئاشۇنداق ياخشى ئادەم بولۇش بىلەن خۇرسەن قىلسا، تەبىئىي ھالدا ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭ بالىسى ئۆزىدىن ئىلمىي تەرەپتە ياخشى، ئەخلاقىي تەرەپتىن گۈزەل، جەمئىيەتتە كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتتە گۈزەل، يەنى بىر چوڭ بىر ئادەم بولسا، ھەر قانداق ئاتا-ئانا پەخىرلىنىدۇ. ھەر قانداق ئاتا-ئانا، ئەلھەمدۇلىللا، ما بالام غەزەپ بىر ياخشى ئادەم بولدى دەپ پەخىرلىنىدۇ. مۇشۇنداق پەخىرلىنىدىغان ئەۋلاد ئاش 20 ياشقا كىرگەندىن كېيىن پەيدا بولۇپ قالمايدۇ. چوقۇم بۇ كىچىكىدىن باشلاپ بۇنىڭغا ئوبدان كۆڭۈل بۆلەلىسە، ياخشى تەربىيەلەشكە ئالاھىدە كۈچ چىقارسا، كىچىك ۋاقىتتا چارچىسا، ئاتا-ئانا بالىنى تەربىيەلەيمەن دەپ چوڭ بولغاندا راھەتلىنىدۇ. ئەگەر كىچىك ۋاقتىدا چارچاشنى خالىماي، نېمە بولسا بولا دەپ ئازغىنە ۋاقىتنى راھەت ئۆتكۈزسە، كارى بولمىسا بالىلار بىلەن، چوڭ بولغاندىچۇ تا ئۆلگۈچە چارچايدىغان ھالەت كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئاتا-ئانىچۇ دېسە، ئالاھىدە ئۆزىنىڭ ئەخلاقى، ئۆزىنىڭ نەمۇنە بولۇشى، مۇئامىلىدە گۈزەل بولۇشى، قانائەتلىنەرلىك جاۋابلارنى بېرىش ئارقىلىق بالىلارنى كىچىكىدىن ياخشى تەربىيەلەشكە كۆڭۈل بۆلۈش لازىم. لوقمان ئەلەيھىسسالامنىڭ ۋەسىيىتىنى ھەر قانداق ۋاقىتتىچۇ ئۇنتۇماسلىق لازىم. لوقمان ئەلەيھىسسالام نېمە دەپ ۋەسىيەت قىلغان دېسە، يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم دەپ ۋەسىيەتنى ئاشۇ باشلىغان. ئاللاغا شېرىك كەلتۈرمەڭ، ئاللاغا شېرىك كەلتۈرۈش ئەڭ ئېغىر گۇناھ دەپ، مۇشۇ ھەقتىچۇ ئالاھىدە، ئۇنىڭدىن كېيىن نامازنىڭ گېپى بار، نۇرغۇن ھېلىقى ئەخلاقىي ۋە ئىمانىي ئىبادەتكە مۇناسىۋەتلىك نۇرغۇن تەۋسىيەلەرنى شۇ قىلغان. بىز تەبىئىي ھالدا مۇشۇ ھەقتە ئاتا-ئانىلار ئىلىملىك بولۇش لازىم، كىتاب ئوقۇش لازىم، لېكسىيەلەرنى ئاڭلاش لازىم، يەنى بالىلارنى قانداق تەربىيەلەش ھەققىدە چوقۇم ئۇ مەدەنىيەتلىك بولۇش لازىم. بالىلار ھېلىقى كىچىككىنە كېسەل بولسا ھەممە ئادەم دەرھال دوختۇرخانىغا ئاپىرىدۇ. كىچىككىنە جىسمانىي كېسەلگە قەتئىي سەبرى قىلالمايمىز، ھەممىمىزنىڭ بالىسى بار. بۇ جىسمانىي كېسەلگە سەبرى قىلالماسلىق توغرا زادى، سەبرى قىلماي دوختۇرخانىغا ئاپىرىشىمىز لازىم، داۋالىتىشىمىز لازىم، كۆڭۈل بۆلۈشىمىز لازىم. لېكىن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بالىنىڭ روھىي تەرەپتىن بۇ كېسەلمۇ ساقمۇ ما بالا؟ نەگە كېتىۋاتىدۇ ما بالىنىڭ پىكرى، ئەقلى، ئويلىنىشلىرى، خىياللىرى دەپ مانىڭغا كۆڭۈل بۆلۈش ما بالىنىڭكى ياراملىق، ياخشى ئادەم بولۇش ئۈچۈن تېخىمۇ مۇھىم ئەمدى. خوش. جىسمانىي كېسەل بىلەن، مەسىلەن، لا سەمەھەللا، يەنى ئۇ بالا دۇنيادىن كېتىپ قالدى دەيلى، ئاخىرەتتە چوقۇم ياخشى مۇكاپاتقا ئېرىشىدۇ. لېكىن بىز روھىي، ئەخلاقىي، ئىمانىي تەرەپلىرىگە دىققەت قىلماي، بىپەرۋالىق بىلەن ئۇ بالا چوڭ بولاپ، كېرەكسىز ئادەم بولاپ، ئاخىرسىدا دىندىن يىراق، دىندا تۇرمايدىغان چوڭ بولسىچۇ دېسە، قىيامەتكە بارغان ۋاقىتتا ئېغىر كۈنگە قالىدىغان گەپ. مەڭگۈلۈك ھاياتتا بۇنىڭدىن بەختسىزلىك بولمايدۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ھەقىقەتەن ناھايىتى تەپسىلىي ئېچىپ بەردى ئەمدى. ھەقىقەتەن ئەمدى رەسۇلۇللاھنىڭ ئاشۇ يۇقىرىدىكى ھەدىسى، ئۆز دائىرىسىدىكى، باشقۇرۇش دائىرىسىدىكى بۇ كىشىلەرنى زايا قىلىۋەتكەنمىز تەربىيەدىن. زايا قىلىۋېتىشى يېتەرلىك گۇناھ دېگەن ھەقىقەتەن قانچىلىك چوڭ بىر دائىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى. ھەم بۇ سۆزلەنگەن نۇقتىلاردىن پەرزەنت تەربىيەسىنىڭكى، ئەلۋەتتە، بۇ ۋە بۇنىڭدىن باشقا نۇرغۇن پروگراممىلاردا دەۋاتىمىز. يەنى بۇنىڭ قىسقا مۇددەتلىك بىر ئىش ئەمەس، ئۇزۇن بىر سەۋر-تاقەت، ئەلۋەتتە. چىدامچانلىق كېرەك بولغان بىر ئىش ئىكەنلىكىنى كۆرۈپ تۇرۇپتىمىز. ئىككىنچى بىر سوئالىم بار، بۇنى ھەقىقەتەن ئېچىلىپ بولدى دەپ قارايمەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە داموللا مۇشۇ ھېلىقى بىرسىنىڭكى، مەسىلەن، سىلەر باشتىن سۆزلەپ ئۆتتىلەر. مەسىلەن، ھەر بىر ئىشقا پەرزەنت تەربىيەسىدە، مەسىلەن، بالام، بۇ ئىشنى قىلساڭ ساۋاب، ئاخىرەتتە نۇرغۇن ئەجىرلەر بار. بۇ خاتا ئىشنى قىلىپ قالساڭ، ماندا، ماندا نېمىلەر بار دەپ، ھېلىقى ئاخىرەتتىن، مەسىلەن، ھېلىقى كەلگۈسىدە بولىدىغان ئىشلارنى، قىيامەتنى ئەسلىتىپ تەربىيە قىلىدىغان گېپىم. يەنى بۇ پەقەت بالىلارنى ئاخىرەت ئۈچۈنلا، بۇ تەربىيەنىڭ ئەسلىدە ئىسلامدىكى تەربىيە، بۇ تەربىيەلەرنى قىلغان ۋاقتىمىزدا پەرزەنتلىرىمىزنى ئاخىرەتتىن ياكى ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇتۇشلا مەقسەت قىلىنمايدۇ ئىسلام جەمئىيەتتە. بۇ دۇنيانى گۈللەندۈرۈش ئۈچۈن كەلگەن بىر مۇسۇلماننىڭ دۇنيادا ئۇنىڭ كىچىكىدىن باشلاپ ئۇنىڭغا قىلىنغان تەربىيە مۇشۇ دۇنيادىمۇ ھەر ئىشىدا، مۇئامىلىسىدە، پۈتۈن ئىشلىرىدا دۇرۇس، سەمىمىي، ھەقىقىي مۇسۇلماندەك بىر گۈزەل ئەخلاقلىق بىر ئىنسان بولۇپ، مۇشۇ دۇنيادىمۇ بەخت-سائادەتلىك ياشىشى ئۈچۈن ئەڭ مۇھىم، بولمىسا بولمايدىغان بىر ۋاسىتىدە ئەمدى بۇ. يەنى ھەم دۇنيادا، ھەم ئاخىرەتتە يۈزى يورۇق بولۇش ئۈچۈن بۇ تەربىيە بولمىسا بولمايدىغان نەرسە. ئىسلامدا قىلىنغان تەربىيە ھەرگىز ئاخىرەتكىلا پايدا قىلىدىغان. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇنداق بىر ئىش يوقتا ئەمدى. بۇ قانچىلىك چوڭ بىر دائىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى، ھەم دۇنيا ۋە ئاخىرەتتە بەختلىك مۇئمىنلەردىن بولۇشىغا ۋاسىتە بولۇش ئۈچۈن. ئەمدى ئىككىنچى بىر كەفا بىل مەرئىگە ئۆتۈپ كەتسەك، جەمئىيەتتە يەنە بىر سەل قارىلىۋاتقان مەسىلە، مۇشۇ ھەر ئاڭلىغاننى سۆزلەش مەسىلىسى ئەمدى ھەممە يەردە. بۇ رەسۇلۇللانىڭ بۇ ھەدىسىنى بىراز ئېچىپ تۈگەتكەن بولساق، قىسقا بىر شەكىلدە. تەبىئىي ھالدا ئەمدى سىز دېگەندەك، بۇ ھېلىقى بىر گەپ بىلەن خۇلاسىلىساق، ئاباياتىنقى. يەنى بىر ئىنسان ئىمان كەلتۈرمىگەن تەقدىردە، ئىسلامغا ئىشەنمەيدۇ. خوش. لېكىن ئىسلام ئوتتۇرىغا قويغان قانۇن پىرىنسىپ بىلەن ياشىسا، چوقۇم ئەڭ بەختلىك ئىنسان بولۇپ ياشىيالايدۇ ما دۇنيادا. مۇشۇ دۇنيادىمۇ؟ مۇشۇ دۇنيادىمۇ. تەبىئىي، قىيامەت كۈنى ئۇنىڭ مۇكاپاتى يوق، ئىمان كەلتۈرمىگەن بولغاچقا. مەسىلەن، ئىسلامدا زىنا قىلىش يوق، ھاراق ئىچىش يوق، قويمىچىلىق قىلىش يوق، ئالدامچىلىق قىلىش يوق، يالغانچىلىق قىلىش يوق، بىرسى-بىرسىنى بۇزۇپ كېتىش يوق، زۇلۇم قىلىش يوق، نۇرغۇن پىرىنسىپلار بارغۇ، مەسىلەن. خوش، خوش. ئاندىن قوشنىسىغا ياخشىلىق قىلىش، دوستلىرىغا ياخشىلىق قىلىش، مەسىلەن، نۇرغۇن ئەخلاقىي پىرىنسىپلار بار. ئىنسانلار ئۆزئارا مۇنا، ۋەقۇلۇ لىنناسى ھۇسنا، خەقلىككە ياخشى گەپ قىلىش دەيمىز، مەسىلەن. يەنى مۇشۇ ئىسلامىي نۇرغۇن پىرىنسىپلارغا، مەيلى ئۇ بۇيرۇق بولسۇن، مەيلى ئۇ چەكلىمە بولسۇن، بىر ئىنسان مەن مۇشۇلارغا ئەمەل قىلىپ ياشاي دېسە، چوقۇم ئۇ ئىنسان ئەڭ بەختلىك، خاتىرجەم ياشىيالايدۇ. مەيلى ئەر-ئايال مۇناسىۋىتىدە، مەيلى دوستلار بىلەن بولغان مۇناسىۋەت، مەيلى جەمئىيەت، ھەممە يەردە چوقۇم ياخشى ياشىيالايدۇ. بۇنى چوقۇم بالىلارغا ياخشى چۈشەندۈرۈش لازىم. بۇ دىننىڭكى دۇنيادىكى ئىنساننىڭ ھاياتىغا نەقەدەر گۈزەل ھايات ياشاش ئۈچۈنمۇ نەقەدەر بۇ ئەھمىيەتلىك ئىكەنلىكىنى توغرا شەكىلدە چۈشەندۈرۈش لازىم. ئاندىن ئىككىنچى سىلىنىڭكى، كفى بالمرء إثما أن يحدث بكل ما سمع دېگەن ھەدىس ھەققىدە توختالساق ھەمدە، يەنى بىر ئىنسانغا يېتەرلىك گۇناھ ئاڭلىغان گەپنىڭ ھەممىنى قىلىۋېرىش دېگەن مەزمۇندا. بۇ ھەمدە مۇشۇ ھەدىس ۋە مۇشۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان باشقا نۇرغۇن ھەدىسلەر بار. مۇشۇ مەزمۇندا بۇ سۆزنىڭ نەقەدەر ئەھمىيىتى بارلىقى ھەققىدە قۇرئانى كەرىمدە نۇرغۇن ئايەتلەرمۇ بار. جەمئىيەتتە ھەمدە بۈگۈنكى كۈندە مەيلى شەخسلەر ئارا، تەشكىلاتلار ئارا، ئەر-ئايال بولسۇن، بالىلار بىلەن ئاتا-ئانا بولسۇن، نۇرغۇن مۇناسىۋەتلەرنىڭ بۇزۇلۇشى، نۇرغۇن زىددىيەتلەرنىڭ كېلىپ چىقىشى، نۇرغۇن جېدەل، ئۇرۇش، تالاشلارنىڭ بولۇشى ھەممىسىنىڭ مەنبەسى نەدىن دېسە، مۇشۇ يەردىن. يەنى ئاڭلىغان گەپكە ئىشىنىش، ئاڭلىغان گەپنى دەۋېرىش، قالايمىقان گەپنى قىلىۋېرىش، مۇشۇلىچۇ جەمئىيەتتىكى نۇرغۇن ئىشقا سەۋەبچى بولاۋاتىدۇ. قالايمىقانچىلىققا سەۋەبچى بولاۋاتىدۇ. بۇ يەردە ئاڭلىغان گەپتىن مەقسەت تەبىئىي ھالدا ئېغىزدىن چىققان گەپمۇ كىرىدۇ، فېيسبۇكقا يازغان نەرسىمۇ كىرىدۇ، مەسىلەن، ياكى ۋىدېئوغا سۆزلىگەن نەرسىمۇ كىرىدۇ، ھەممىسى كىرىدۇ. ھەممىسى كىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ بىرىنچى بولاپ بىر مۇسۇلمان بۇ گەپنىڭ نەقەدەر شەرىئەتتە ئەھمىيەتكە ئىگە، نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى بىلىش لازىم. ھەرقانداق بىر ئىنسان ئېغىزدىن نېمە چىقىۋاتىدۇ، نېمە دەۋاتىدۇ، بۇنى بىلىش لازىم ئەمدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، «ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد.» مىن قەۋل دەپ ھېلىقى نەكىرە كەلتۈردى دەيدۇ ئالىم. نەكىرە دېگەن ئۇقۇمسىز ئەمدى. ئەرەب تىلىدا. ئېنىقسىز بىر شەكىلدە. ئېنىقسىز بىر شەكىلدە قانداق سۆز كەلتۈردى. بولسۇن. قانداق سۆز بولسا دېمەكچى ئەمدى. ھەر قانداق بىر سۆز ئىنساننىڭ ئاغزىدىن چىقىدىكەن، بۇنىچۇ تىزىملاپ قويىدىغان مالائىكە بار ئەمدى. ھېچ نەرسە ئۇنتۇلۇپ قېلىنمايدۇ. ھېچ نەرسە يېزىلماي قېلىپ قالمايدۇ. ھەر قانداق نەرسە يېزىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قىيامەت كۈنى نېمە دەيدۇ ئىنسانلار دېسىلە؟ «لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها» دەيدۇ. نامە-ئەمەل دەپتەرنى كۆرۈپ. ھە، نامە-ئەمەل دەپتەرنى كۆرگەن ۋاقىتتا، قانداق دەپتەر ئەمدى بۇ؟ بۇ چوڭ-كىچىك ھەممە نەرسە باركەن يا بۇنىڭدا، دەپ ھەيران قالىدىغان يېرى شۇ. نۇرغۇن نەرسىنى بىز، ئىنسان ئادەتتە ئاخشام دېگەن گەپنى بۈگۈن ئۇنتۇپ قالىدۇ. مەسىلەن. لېكىن ئۇچۇ ئاللاھنىڭ دەرگاھىدا، ئاللاھنىڭ ئىلمىدە، مالائىكىلەرنىڭ دەپتىرىدە تىزىملىنىپ قالامدۇ يا ئۇلىمۇ ئۇنتۇپ قالامدۇ دېسە، ئەلۋەتتە ئۇلار ئۇنتۇمايدۇ. ئاللا بىلىپ تۇرىدۇ، مالائىكىلەر بۇنى شۇ يېزىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئىنسان بىرىنچى بولاپچۇ دېسە، ئۆزىنىڭ ئېغىزىدىن نېمە گەپ چىقىۋاتىدۇ، بۇنىڭغا دىققەت قىلىش لازىم ئەمدى. بۇ ناھايىتى مۇھىم. ئۇنىڭدىن باشقا ئايەتتە يەنە مەسىلەن، «إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا.» سىزنىڭ قۇلىقىڭىز بولسۇن، كۆزىڭىز بولسۇن، يۈرىكىڭىز بولسۇن، ھەممىسى شۇ ئۆزىدىن سادىر بولغان ئىشلارغا مەسئۇل دەۋاتىدۇ. يەنى سورىلىدۇ دېگەن گەپ. توغرا بولسا توغرا بويىچە مۇكاپاتلىنىدۇ. خاتا ئىشلار سادىر بولغان بولسا، ئۇ ئاساستا شۇ تەۋبە قىلالمىغان بولسا، جازالانسا جازالىنىدۇ. ئاللا ئەپۇ قىلسا قىلىدۇ. مەسئۇل دېگەن شۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئىنسانچۇ دېسە، ئۆزىنىڭ ئېغىزىدىن نېمە چىقىۋاتىدۇ، بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، «إن العبد ليتكلم بالكلمة ما يتبين فيها فيزل بها إلى النار مما بين المشرق والمغرب.» يەنى بىر بەندە بىر گەپنى قىلىدۇ. «ما يتبين فيها» دېگىنىمدە، بۇ گەپ توغرا گەپمۇ، خاتا گەپمۇ، ئۇنىڭغا دىققەت قىلماي، پەرۋاسىز دەيدۇ دېگەن گەپ ئەمدى. ئاغزىدىن چىققان گەپ توغرا گەپ چىقىۋاتامدۇ يا خاتا گەپ چىقىۋاتامدۇ، شەرىئەت چەكلىگەن گەپ چىقىۋاتامدۇ يا يول قويغان گەپ چىقىۋاتامدۇ، بۇنىڭغا دىققەت قىلماي، پەرۋا قىلماي گەپ قىلىدۇ. مۇشۇ گېپى ئارقىلىق بۇ ئادەم دوزاخقا چۈشۈپ كېتىدۇكى، ئاشۇ شەرق بىلەن غەربنىڭ ئارىسىدىكىدەك مۇنداق ھېلىقى ناھايىتى يىراق بولغان، چوڭقۇر بولغان ئاشۇنداق دوزاخقا چۈشۈپ كېتىدۇ دېگەن. بۇنىڭدىنمۇ ئېغىزدىن چىقىدىغان گەپنىڭ نەقەدەر خەتەرلىك ئىكەنلىكى، ئىنساننىڭ ئويلىشىپ دېيىشىنىڭكى نەقەدەر مۇھىملىقى چىقىدۇ. يەنە بىر ھەدىستە، «وإن العبد ليتكلم بالكلمة من رضوان الله عز وجل لا يلقي لها بالا فيرفعه الله بها درجات.» بەندە ئاللا رازى بولىدىغان، يەنى ياخشى گەپ دېمەكچى. ئاللا رازى بولىدىغان ياخشى گەپتىن بىرنى قىلىدۇ. بۇ ئادەم بۇ گەپنىڭ ئۇنچىلا مۇكاپات ئېلىشقا سەۋەبچى بولۇشىنى، مەسىلەن، قەتئىي ئويلىشىپ يۈرمەيدۇ. ئۇنى ئويلاپمۇ باقمايدۇ، كاللىسىغىمۇ كەپ باقمايدۇ. كاللىسىغىمۇ كەلمەيدۇ، لېكىن ئاللا رازى بولىدىغان ياخشى گەپتىن بىرنى قىلىدۇ. مۇشۇ گېپى ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىشىنىڭ دەرىجىسىنى جەننەتتە نەچچە ھەسسە شۇ يۇقىرى كۆتۈرىدۇ. ئۈستۈن قىلىدۇ. «وإن العبد ليتكلم بكلمة من سخط الله عز وجل لا يلقي لها بالا فيهوي بها في نار جهنم 70 خريفا.» يەنە بىر بەندە ئاللا غەزەپ قىلىدىغان، ئاللا نارازى بولىدىغان خاتا گەپتىن بىرنى قىلىدۇ. ۋە بۇنىڭ بىلەن؟ بۇنىڭ ئۈچۈن پەرۋا قىلمايدۇ. بۇ گەپنىڭ ئۇنچىلا خاتالىقىغا پەرۋا قىلمايدۇ. ئاللانىڭ بۇ گەپنى قىلغانلىققا رازى بولمايدىغانلىقىغا پەرۋا قىلمايدۇ. ئاللانىڭ ئازابىغا ئۇچراشقا پەرۋا قىلمايدۇ. بۇ گەپنىڭ سەۋەبىدىنچۇ دېسە، بۇ ئادەم دوزاخقىچۇ چۈشۈپ كېتىدۇ. 70 يىللىق. 70 يىللىق ئاشۇ چوڭقۇر دوزاخقىچۇ ئاشۇنداق چۈشۈپ كېتىدۇ دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنسان بەك دىققەت قىلىش لازىم. ئېغىزدىكى گەپكە ئىنسان ئېغىزىدىن نېمە چىققانلىقىغا دىققەت قىلسا، چوقۇم ئائىلىدە جېدەل بولمايدۇ بۇنداق ئائىلىدە. خوتۇنمۇ شۇنىڭغا دىققەت قىلسا، ئېرىگە گەپ قىلغان ۋاقىتتا قانداق گەپ قىلىۋاتىدۇ؟ ئەرمۇ دىققەت قىلسا، ئاندىن جەمئىيەتتىكى مەسئۇللار، بىز كۆرۈۋاتىمىزغۇ، مەسىلەن، تەشكىلات مەسئۇللىرى دەيلى، ياكى ئەھلى ئىلىم دەيلى، ياكى تىجارەتچى دەيلى، نۇرغۇن خاپىلىق نەدىن چىقىۋاتىدۇ؟ خوش. دىققەت قىلماي بىر گەپنى قىلىپ قېلىشتىن چىقىۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئېغىزىمىزنى كونترول قىلالمايمىز؟ ئېغىزىمىزدىن نېمە گەپ چىقىۋاتىدۇ، بۇنىڭغا ئويلاشماي دەيمىز. بۇنىڭغا چوڭ كىچىك يوق ما مەسىلىگە قارىتا. توغرا. چوڭ ئادەممۇ، چوڭ ئادەم تېخى بەك دىققەت قىلىش لازىم. كىچىكمۇ شۇ دىققەت قىلىش لازىم. ئېغىزىمدىن نېمە چىقىۋاتىدۇ، نېمە دەۋاتىمەن؟ ما گەپ ئاللا رازى بولىدىغان گەپمۇ؟ خوش. ئاللانىڭ بەندىلىرى رازى بولاپ قوبۇل قىلالايدىغان گەپمۇ؟ يا قوبۇل قىلالمايدىغان گەپمۇ؟ ھەتتا توغرا گەپ بولسىمۇ. خوش. ھەتتا بەزى ۋاقىتتا ئىنسانلار چۈشىنەلمەيدىغان بولۇپ قالسا، توغرا گەپنىمۇ قىلماسلىق كېرەك. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «حدثوا الناس على قدر عقولهم.» كىشىلەرگە چۈشەنگۈدەك گەپنى قىلىڭلار. خوش. يەنە بىر ھەدىستە، كىشىلەر تونۇيدىغان گەپنى قىلىڭلار، يەنى بىلەلەيدىغان گەپنى قىلىڭلار. دەپ، ئىنسانلارنىڭكى قىلغان گەپنى قوبۇل قىلامدۇ، قىلمامدۇ، چۈشىنەلەمدۇ، چۈشەنمەمدۇ، مۇشۇنىڭغىمۇ ئالاھىدە دىققەت قىلىپ گەپ قىلىشنى شۇ بىزگە ئۆگەتتى. بىز ئاشۇنداق بىر پەيغەمبەرنىڭ ئۈممىتى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ دېسە، بولۇپمۇ مەيلى ئەھلى ئىلىم، مەيلى سىياسىي رەھبەرلەر، بۇنداق شەخسلەر گېپى بىلەن نۇرغۇن ئادەم تەسىرلىنىدىغان، يا ئىجابىي، يا سەلبىي تەسىر كۆرسىتىدىغان جەمئىيەتكە، بۇنداق ئادەملەرچۇ بەك دىققەت قىلىش لازىم ئېغىزدىن چىققان گەپكە. خوش. مۇئازنىڭ بىر ھەدىسى بىلەن مانىڭغا مۇناسىۋەتلىك گەپنى تۈگىتىمەن. مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمىزدىن بىر كۈن سورىغان، يا رەسۇلاللا، مېنى جەننەتكە كىرگۈزىدىغان ئىشنى بىر دەپ بەرسىلە. نېمە ئىش مېنى جەننەتكە كىرگۈزىدۇ؟ جەننەتكە مەن قانداق كىرەلەيمەن؟ خوش. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئاجايىپ چوڭ بىر مەسىلىنى سورىدىڭ سەن. بەك كاتتا بىر ئىشنى سورىدىڭ، بىر سوئالنى سورىدىڭ، بىر مەسىلىنى سورىدىڭ دەپ بۇنىڭغا جاۋاب بەرگەن. يەنى جاۋابنىڭ ئۆزىدە ئىمان ئېيتىش، ناماز ئوقۇش، بۇ ئىسلامنىڭ رۇكنلىرىنىڭ ھەممىسى بار. بۇنى تەپسىلاتىغا كىرسەك ۋاقىتنى ئېلىپ كېتىدۇ بەك. خوش. ئۇنىڭدىن كېيىن نېمىدە؟ جىھادنىڭ گېپى بار. مەسىلەن، يەنى ئىسلامنىڭكى ئەڭ ئۈستۈنى لا ئىلاھە ئىللاللا، بۇنىڭ تۈۋرۈكى ناماز. خوش. ۋە زىرۋەتۇ سىنامىھى ئەل جىھادۇ فى سەبىلىللا. بۇنىڭ ئەڭ يۇقىرى يېرى ئىسلامنىڭ نېمە دېسە، ئاللا يولىدا جىھاد قىلىش دەپ مۇشۇ جاۋابلارنى ھەممىسىنى بېرىپ بولاپ، مۇشۇ يۇقىرىدىكى ئەمەللەرنىڭ نۇرغۇن ئاش ھەممىسىنى بىكار قىلىۋېتىدىغان، بۇ ئەمەللەرنىڭ ئەھمىيىتىنى، ساۋابىنى كېسىپ تاشلايدىغان، يوقىتىدىغان بىر نەرسىنى پەيغەمبىرىمىز بايان قىلغان. ئەلا ئۇخبىرۇكە بىمەلاكى زالىكە كۇللى. مەن يۇقىرىدا دېيىلگەن ئاش ئەمەللەرنىڭ ھەممىسىنىڭ بىر جۇغلانمىسى بار. شۇ ئەمەللەرنىڭ مۇكاپاتقا ئېرىشىشكە سەۋەبچى بولىدىغان، ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل بولۇشقا سەۋەبچى بولىدىغان ھەممىسىنىڭ جۇغلايدىغان بىر ئىش بار. ئۇنى مەن ساڭا دەپ بەرمەيمۇ؟ دېگەندىن كېيىن مۇئاز، ۋاي يا رەسۇلاللا، دەپ بەرسىلە. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تىلىنى تۇتقان. كۇففە ھازا. سەن شۇ مانى چىڭ تۇتقىن. مۇشۇنىڭغا ئىگە بول دېمەكچى ئەمدى. تىلىڭنى يىغ. تىلىڭنى يىغ. تىلىڭغا ئىگە بول. دېگەندىن كېيىن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ، يا رەسۇلاللا، ھەل نۇئاخەز بىما نەتەكەللەم؟ يەنى بىز ئېغىزدىن چىققان مۇشۇ گەپكە ھېساب ئېلىنامدۇق؟ ئاللا مۇشۇنى بىزدىن سۈرۈشتە قىلامدۇ؟ بۇ ئېغىزدىن چىققان بىر ھاۋا ئەمدى بۇ گەپ دېگەن. ئېغىزدىن چىققان گەپكە بىز ھېساب ئېلىنامدۇق؟ دەپتى. پەيغەمبىرىمىز نېمە دېگەن دېسە، سەكەلەتكە ئۇممۇكە يا مۇئاز. ھەل يەكۇببۇن ناسە ئەلا ۋۇجۇھىھىم ئىللا ھەسائىدۇ ئەلسىنەتىھىم. سەكەلەتكە ئۇممۇك دېگەن ئەرەبلەرنىڭ ھېلىقى. دىققەت قىل، ئەسلى مەنىسى، ئاناڭدىن ئايرىلىپ قالدىڭ ياكى ئاناڭ سەندىن ئايرىلىپ قالدى دېگەن مەنىدە، لېكىن بۇ ئۆزى مەقسەت ئەمەس. خوش. ما گەپنىڭ ئۆزى مەقسەت ئەمەس. بەلكى دىققەت قىل ما گەپكە. سەن مۇنداق گەپنى قىلامسەن دېمەكچى ئەمدى. دىققەت قىل دەپ بولاپ، كىشىلەرنىڭكى يۈزىچە دوزاخقا، ئوتقا كىرىشىگە سەۋەبچى بولىدىغان نەرسە پەقەت ئۇلارنىڭ تىلى بىلەنچۇ ئېرىشكەن نەتىجىلىرى. ھەسائىدۇ ئەلسىنەتىھىم دېگەن تىل ئارقىلىق قالايمىقان گەپنى قىلىپ، ئېگىز-پەس سۆزلەپ، يۇقىرىدىكى نۇرغۇن ئەمەللەرنىچۇ بىكار قىلىۋېتىدۇ. چۈنكى باشقا ھەدىسلەردە بايان قىلدى پەيغەمبىرىمىز. توغرا. مەنىل مۇفلىس دەپ دېگەن ھەدىس ناھايىتى مەشھۇر ھەدىس. توغرا. ساھابىلەرنى سوراپ، مەنىل مۇفلىس؟ زىيان تارتقان ئادەم كىم ئۇ دېسە، ساھابىلەر قوپاپ، دۇنيادا مال-مۈلكىدىن ئايرىلغان ئادەم زىيان تارتقان ئادەم دېسە، پەيغەمبىرىمىز، ئەل مۇفلىسۇ فى ئۇممەتى دەپ، مېنىڭ ئۈممىتىمدىن زىيان تارتقان ئادەم قانداق ئادەم دېسە، نۇرغۇن ناماز، نۇرغۇن زاكات، نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلغان ئادەم. ھەممىسى بىلەن كېلىدۇ، ئەمما قىيامەت ھەممىسى بىلەن كېلىدۇ، لېكىن بىرسىگە زۇلۇم قىلغان، قېرىن تۆككەن، تۆھمەت قىلغان، يەنى مال-مۈلۈكلىرىنى ئېلىۋالغان، نۇرغۇن ئەسكى ئىشلارنى قىلغان. شۇنىڭ بىلەنچۇ دېسە، قىلغان ياخشى ئىشلارنىڭكى مۇكاپاتى ما ئادەم زۇلۇم قىلغانلارغا يا تۆھمەت قىلغانلارغا كېتىدۇ. گۇناھى بولۇپ قالسا، ئۇنىڭكى ئەگەر بۇنىڭ ياخشىلىقى يەتمەي، تۆھمەت قىلىنغانلارنىڭكى گۇناھى ما ئادەمگە يۈكلىنىدۇ، شۇنىڭ بىلەن دوزاختا چۈشىدۇ دېگەن. دېمەك، يۇقىرىدىكى نۇرغۇن ياخشى ئەمەللەرنى بىكار قىلىۋېتىدىغان، بۇنىڭ ساۋابىنى يوقىتىۋېتىدىغان نەرسە نېمە دېسە، ئېغىز، تىل. توغرا. شۇنىڭ ئۈچۈن تىلنى كونترول قىلىش بۇ شەرىئىتىمىزدە بەك مۇھىم ئەمدى. شۇڭا ھەر قانداق بىر ئىنسان گەپ قىلىشتىن بۇرۇنچۇ دېسە، چوقۇم دىققەت قىلىش لازىم. بۇ گەپ نەگە بارىدۇ، نەتىجىسى نېمە بولىدۇ؟ مۇشۇ ئاساستا ئويلىنىپ گەپ قىلىش لازىم. بۇ گەپ قىلىش ھەققىدە ئەمدى. ئاندىن ئىككىنچى بۇ سوئالنىڭ تارمىقى ئەمدى ئاڭلىغان نەرسىنى سۆزلەش، يەنى ئاڭلىغاننى باشقىلارغا يۆتكەش. ھەدىسنىڭ ئۆزىدىكى مەزمۇن شۇ. پەيغەمبىرىمىز بۇ دىننىڭ نەقەدەر گۈزەللىكى. گەپ قىلىدىغان ئادەمگە قارىتا يۇقىرىدا دېگەندەك نۇرغۇن تەلىماتلارنى بەردى قۇرئانى كەرىمدە ۋە پەيغەمبىرىمىز ھەدىسلىرىدە، سىز تىلىڭىزغا ئىگە بولاڭ دېدى. خوش. بۇ تىلىڭىزغا ئىگە بولاڭ دېگەن مۇشۇ تەلىمات، مۇشۇ بۇيرۇقنى پۈتۈن مۇسۇلمانلار ئىجرا قىلالامدۇ دېسە، چوقۇم مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بۇنىڭغا ئىجرا قىلالمايدىغان ئادەملەر چىقىدۇ ئەمدى. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بۇ بۇيرۇقلارنى ئۇنتۇپ قالىدىغان، مەيلى سەھۋەنلىك بىلەن، يا قەستەنلىك بىلەن، يا ئاچچىق گەپ قىلىپ، يا پسىخىكىسى بۇزۇلۇپ دېگەندەك قالايمىقان گەپ قىلىدىغان ئادەملەر چىقىپ قالامدۇ جەمئىيەتتە دېسە، چىقىپ قالىدۇ. گەپ قىلغانلىرىنى سىز ئېغىزىڭىزغا ئىگە بولاڭ، گەپنى دىققەت قىلىپ قىلىڭ، تىلىڭىزنى يىغىڭ دەپ بۇيرۇدى، شۇنداقمۇ؟ مەلۇم ئادەملەر قانداق سەۋەبتىن بولسۇن قالايمىقان گەپ قىلدى. ئاڭلىغانلارغا قارىتا نېمە دەۋاتىدۇ دېسە، سىز بىر خاتا گەپنى ئاڭلاپ قالغان تەقدىردە، ئۆزىنىڭ ئاغزىنى كونترول قىلالماي بىر ئادەم گەپ قىپتۇ. قالايمىقان گەپ قىپتۇ. بۇ قالايمىقان گەپنى ئاڭلاپ قالغان تەقدىردە سىزچۇ ئۇنى سۆزلەپ يۈرمەڭ دېمەكچى. ماۋۇ ئاڭلىغۇچىغا تەۋسىيە. گەپ قىلغۇچىغا تەۋسىيە قىلدى. گەپنى دىققەت قىلىپ قىلىڭ. نېمە دەۋاتقانلىقىڭىزنى بىلىپ قىلىڭ. قالايمىقان گەپ قىلماڭ دەپ تەۋسىيە قىلدى. ئاندىن مەلۇم بىر ئادەم يولدىن چىقىپ، خاتالىشىپ، گەپ قىلىپ قالغان تەقدىردە خاتا گەپنى، بۇنىچۇ باشقىلارغا يۆتكىمەڭ دېدى. ئۇنى سۆزلەپ يۈرمەڭ. ئۇنى تەكشۈرۈپ سۆزلەڭ. بۇنىڭ ئەڭ تىپىك دەلىلى، قۇرئانى كەرىمدە سۈرە ھۇجۇراتتا، يا أيها آمنوا إن جاءكم فاسق بنبإ فتبينوا. خوش. ئى مۆمىنلەر، سىلەرگە بىر ئادەم گەپ يۆتكەپ كەلسە، بۇ گەپنىچۇ، بۇ راستمۇ يالغانمۇ، بۇنى تەكشۈرۈڭلار. پاسىق ئادەمدىن بىرسى. دېمەك، ئاغزىدا قالايمىقان گەپ قىلغان ئادەمدىچۇ، پاسىقلىق سۈپەت تېپىلىپ قالدى دېگەن گەپ ئەمدى. خوش. قالايمىقان گەپ چىقسا بىر ئادەمنىڭ ئاغزىدىن، دىققەت قىلماي قالايمىقان سۆزلەيدىغان، مەيلى دىن قارشى سۆزلىسۇن، مەيلى مىللەتنى قالايمىقان قىلىدىغان گەپلەر بولسۇن، يا بىر كىشىگە قىلىنغان تۆھمەت بولسۇن، نېمە بولسا، قانداق گەپ بولسا، ھەم ئاشۇ گەپنى قىلغان ئادەمدە پاسىق ئىكەنلىكىنى بىلدۈردى، گەپ توشۇپ كەلگەن. ھە. ئانى پاسىق دەپ ئەكەلدى، سۈپەتلىدى بۇ يەردە، پاسىقلىق سۈپەت تېپىلىدۇ دېدى. خوش. ئاندىن بۇ گەپنىچۇ سىز باشقىلارغا دەپ يۈرمەڭ، بەلكى ئۇنىچۇ تەكشۈرۈڭ. راستمۇ يالغانمۇ دەپچۇ تەكشۈرۈپ بېقىپ، ئۇقۇپ بېقىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن شۇنىڭغا قارىتا ئىش قىلىڭ سىز دەۋاتىدۇ. بولمىسا پۇشمان قىلىپ قالىسىز دەيدۇ ئايەتنىڭ ئاخىرىسىدا. دېمەك، مۇشۇ گەپ يۆتكەشنىڭ ئۆزىنى دىنىمىز نېمە دەيدۇ؟ سۇخەنچىلىك. خوش. هماز مشاء بنميم. مشاء بنميم دېگەن شۇ ئەمدى. بولۇپمۇ ئاشۇنداق خاتا گەپ، مۇناسىۋەتلەرنى بۇزىدىغان، كۆڭۈللەرنى يېرىم قىلىدىغان، كىشىلەرنىڭ ئارىسىغا زىددىيەت تاشلايدىغان بۇنداق گەپلەرنى يۆتكەشنىڭ ئۆزىنى دىنىمىز بۇ سۇخەنچىلىك دەپ سۈپەتلىدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئېغىزدىن گەپ قىلىدىغان ئادەم دىققەت قىلىش كېرەك. بىر ئادەم دىققەت قىلماي قالايمىقان گەپ قىلىپ قالغان تەقدىردە بۇنى ئاڭلىغان ئادەمچۇ دېسە، ئۇنى بىر جايغا يۆتكەش ئەمەس، دەرھال ئۇنى ئۇنتۇپ كېتىش لازىم. قەتئىي ئۇنى يۆتكىمەسلىك لازىم. ئىللا، مەسىلەن، بىر ئادەمگە ئېغىر بىر زىيان كېلىدىغان يا مېلىغا يا قېنىغا زىيان كېلىدىغان بىر تەھدىت خاراكتېرلىك بىر نەرسىنى ئاڭلىدى، مەسىلەن. بىر ئادەم بىر ئادەم ئۈستىدە مەن پالانىنى ئۆلتۈرۈۋېتىمەن دېدى. ياكى ئۇنىڭ مال-مۈلكىنى بۇلايمەن دېدى. مۇنداق بىر خەۋەر يەتتى. ئەگەر مۇشۇ گەپ راست چىققان بولسا، راست ئاشۇ ئادەمدىن ئۇنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن بولسا. ئۇنى ئاگاھلاندۇرۇش لازىم ئەمدى. سەن دىققەت قىل دەپ. بولمىسا ھېلىقى قۇرۇق گېپىلنىچۇ، ئۇنداق يۆتكەشنىڭ ئۆزى نۇرغۇن خاتالىققا دەسسىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن گەپ قىلغۇچىمۇ دىققەت قىلىش لازىم. ئاڭلىغان ئادەم ئۇنى باشقىلارغا يۆتكەشكىمۇچۇ ئالاھىدە دىققەت قىلىش لازىم. مۇشۇ رامىزاندا بىز نۇرغۇن ياخشى ئىشنى قىلالماي، ئەگەر مۇشۇ تىلىمىزنى كونترول قىلىش، قۇلىقىمىزنى كونترول قىلىش، مۇشۇ ئىككى نەرسە بىلەن چىقالىساقمۇ بەك چوڭ مۇكاپات بۇ. توغرا. چۈنكى مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ ھەدىسىدە پەيغەمبىرىمىز شۇ ئالاھىدە، كۇففە ھازا، سەن ما تىلىڭنى يىغ دەپ بولاپ، مۇشۇ تىل نۇرغۇن ئىنسانلارنىڭ دوزاخقا كىرىشىگە سەۋەبچى بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن تىلنى كونترول قىلىش، ئاڭلىغان گەپنى دېيىش ئۈچۈنمۇ تىل كېرەك ئەمدى. خوش. باشتا گەپنى قىلىش ئۈچۈن تىل كېرەك. دىققەت قىلسا، بىر ئادەم گەپنى ئاڭلىدى، ئۇنى دېيىش ئۈچۈنمۇ شۇ تىل كېرەك. يەنى شۇ تىلدىن چىقىدىغۇ ئۇ گەپ ئەمدى. توغرا. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىلى، مەيلى دېگۈچى، مەيلى ئاڭلىغۇچى باشقىلارغا يەتكۈزۈش مەسىلىلىرىدىچۇ دېسە، مۇشۇ ئىسلام ئەخلاقىنى ئۆگىنەلىسەك، پەيغەمبىرىمىزنىڭ ئاللاھ قۇرئانى كەرىمدە بايان قىلغان يۇقىرىدىكى ھۆكۈملەرنى، تەلەپلەرنى ئىجرا قىلالىساق، بۇ رامىزاندىن ناھايىتى چوڭ بىر مۇكاپات بىلەن، چوڭ بىر نەتىجە بىلەن، ئىنشائاللا، جەننەتكە كىرىشىمىزگە ۋاسىتە بولىدىغان، ۋەسىلە بولىدىغان بىر ياخشى ئىش بىلەن رامىزاندىن چىققان بولىمىز. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ناھايىتى تەپسىلىي ئېچىپ بەردى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۇ ئەسلىدە ئىككى تېما بولۇشقا لايىق بولغان بولسىمۇ، بىر پايدىلىنىش ئۈچۈن ئەمدى بىر بۆلۈمنىڭ ئىچىدە پايدىلىنىپ كېتەيلى دەپ تۈگىتىۋەتتۇق بۇنى ئىنشائاللا. رەببىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەيلى ئاتا-ئانىلارنىڭ پەرزەنت تەربىيەلەش مەسىلىسىدە بولسۇن، مەيلى بۇ دىققەتسىزلىكتىن قىلىدىغان سۆزلەر مەسىلىسىدە بولسۇن، قانچىلىك دىققەت قىلىشىمىز كېرەكلىكى، تىلىمىز ئارقىلىق نېنى بالا-قازاغا مۇپتىلا بولۇشنىڭكى، شەيتاننىڭ بۇ يوللىرىنىڭ ئەتراپىمىزدا نەقەدەر ئوچۇق بولۇپ، بۈگۈنكىدەك بىر گەپ پۈتۈن دۇنياغا تارقىلىپ، بىر قانچە سېكۇنتنىڭ ئىچىدە تارقىلىدىغان بۇ شەكىلدىكى بىر جەمئىيەتتە تېخىمۇ دىققەت قىلىشىمىز كېرەك ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. رەسۇلۇللاھنىڭ يەنە بىر ھەدىسى بارغۇ، كىمكى ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتسا، فەليەقۇل خەيرەن ئەۋ لىيەسمۇت. بىز گەپ قىلساق ياخشى، بۇ ئېغىزدىن مالائىكىلەر يېزىپ تۇرغاندىكىن پەقەت ياخشى گەپ، گۈزەل سۆزلەر چىقىشى كېرەك. شۇ يەردە بىر ئوڭ تەرىپىمىزدىكى پەرىشتىلەرنىڭ دەپتىرىگە بىر نەرسە چۈشۈش ئۈچۈن، بولمىسا ئەڭ ياخشى ئۇسۇلنىڭكى جىم تۇرۇش ئىكەنلىكىنى، قۇلاق يوپۇرۇش، باشقىلارغا تارقىتىپ يۈرمەسلىك ئىكەنلىكىنى رەسۇلىمىز شۇنچىلىك قىسقا بىر سۆز بىلەن ئىپادىلەيدۇ ئەمدى. يەنە بىر ئابايمۇ داموللام سۆزلەپ ئۆتەيلى. 70، بىر ئېغىز، بىر ئىنساننىڭ بىر ئېغىز گەپنى دىققەتسىزلىكتىن قىلىپ قېلىپ، قىلىپ قالغىنى سەۋەبلىك جەھەننەمگە 70 يىللىق مۇساپىدە جەھەننەمنىڭ ئىچىگە چۈشۈپ كەتكەن بولىدۇ. شۇ سۆزى ئۇ ئىنساننى ئاشۇنداق چۈشۈرۈۋېتىدۇ دېگەن بىر سۆزنى، ھەدىسنى تىلغا ئالدى داموللام. رەسۇلۇللاھنىڭ بىر بۇ سۆزنى دەۋاتقان ۋاقتىدا بىر ھەدىس ئېسىمگە كەلدى، مۇشۇ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان بىر ھەدىس بار مۇسلىمدا. بىر كۈنى ساھابىلەر بىر يەردە بىرلىكتە ئولتۇراتتۇق، بىر ئاۋازنى ئاڭلىدۇق دەپ، تاڭ بىر چۈشكەن بىر ئاۋازنى. بۇ نېمە دەپ ساھابىلەردىن پەيغەمبىرىمىز سورايدىغۇ ئەمدى. بۇ نېمە ئاۋاز بىلەمسىلەر دېگەندىكىن، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى ياخشى بىلىدۇ دېگەندىكىن، بۇ بىر تاش 70 يىل بۇرۇن جەھەننەمگە تاشلانغانتى، ھازىر جەھەننەمنىڭ تېگىگە چۈشتى، سىلەر بۇنىڭ تاڭ قىلغان ئاۋازىنى ئاڭلىدىڭلار دەپ. ئويلاپ باقايلى يەنە. 70 يىل بۇرۇن تاشلىۋېتىلگەن جەھەننەمگە بۇ قانداق بىر جەھەننەم؟ بىر ئىنساننىڭ بىر ئېغىز دىققەتسىزلىكتىن قىلغان نېنى سۆزلەرنى قىلىمىزغۇ ئەمدى؟ شۇڭا قانچىلىك بۇ تىلغا دىققەت قىلىشنىڭكى بۇنىڭدىن ئارتۇق ئىپادىلەپ بەرمەسلىك كېرەك. ئەنە شۇنداق بىر يەرگە چۈشۈپ كېتىشىمىزگە سەۋەب بولىدىغان شەكىلدە سەل قارىلىۋاتقان، ناھايىتى ئاددىي قارىلىۋاتقان بىر ئىشقا ئايلىنىپ كەتتى بۈگۈن ئەمدى. بۇلارغا دىققەت قىلغان شەكىلدە بۇ مۇبارەك رامىزاننى گۈزەل بىر شەكىلدە چىقىرىشقا رەببىم ھەممىمىزنى مۇيەسسەر قىلسۇن. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتە باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال. الشوق طال، والقلب سما نحو السماء.